و پہلوان بہ بے، پہ ننگ و لج آبرو سرا وتی دیان بہ بے۔ منی اے مچی ءِ بزیں دیوان، شمارا سلام۔ جیونی ءَ چہ اتکگیں سنگتاں، پشکوان ءَ چہ اتکگیں سنگتاں، چہ بابو گلاب ءَ و کودا امیر جان ءِ قیادت ءَ سربندر ءَ چہ اتکگیں سنگتاں، چہ پسنی ءَ اتکگیں کیمیر جان ءِ قیادت ءَ، ماسٹر اخلاق صاحب ءِ قیادت ءَ اتکگیں سنگتاں، چہ واجہ منی محترم میر موسی ءِ قیادت ءَ اتکگیں واجہاں اور گاڑی یونین، مئے ٹیکسی یونین ءِ قیادت ءَ چہ خالد عیسیٰ و حاجی نصیر جان ءِ قیادت ءَ چہ اتکگیں سنگتاں، من تمامیناں دل ءِ جہلانکی ءَ اے مچی تہا وش اتک گوشاں اور پارٹی تہا منی استاد، منی کوہنیں سروک، منی سنگت عابد جان سہرابی ءَ گوں تمامیں براتاں، گوں تمامیں سنگتاں کہ پارٹی تہا کہ اے کاروان ءِ حصہ بیتا و پدا حصہ جوڑ، دومی حصہ بیتا۔ ما ہمے امید کناں کہ مئے رہنمائی ءَ و اے استاد مئے رہنمائی ءَ کنت۔ اے ہما نڈریں انسان ایں، من ترا ایمانداری گوشاں، بلوچی ءَ دیم ءَ تعریف شر نہ ایں۔ حقیقتاً دیم ءَ تعریف شریں چیزے نہ ایں، مئے دود ءِ حصہ نہ ایں۔ بلے اے نڈریں انسان ءَ یک چیزے ہست۔ منی سیاسی استاد مرحوم، منی واجہیں برات مرحوم غفار ایں۔ سیاسی استاد، مطلب، من سیاست پڑا آورتگی، ما ہمے سیاست برکت ءَ چہ، اگر مرچی من بی اے کتا ہم سیاست برکت ءَ، بی ایس او پلیٹ فارم ءَ سیاست کتا ہم، واجہ اوت غفار ہمائی صدقہ چہ، ہمائی سکین ءَ چہ۔ بلے منی واجہ، من یک گپے ضرور گوشاں کہ عابد جان ءِ طاقت ءَ، عابد ءِ قوت ءَ کہ عابد ءَ دو طاقتوریں ڈی سی ءَ گوں مقابلہ کتا، یکے اوشا عبداللہ جان گچکی، یکے جان محمد دشتی۔ ایشانی دور ءَ عابد صاحب، عابد سہرابی ءِ سرا کجا ظلم و زوراکی نہ بیتا، مرد ءَ سے وتا چا پولاد پیما داشتا۔ ما امید کناں ایشی ءِ مورال انگا ہما ایں۔ و ما ہمے گپاں گوں مئے دیوان ءَ ڈاکٹر صاحب ترا گوادر آیگ ءَ ہم وش اتک گوشاں، تئی اے کامیابی دور ءَ ترا مبارکباد دیاں چہ ضلع ءِ نیما۔ و ما یک ہبرے پدا گوشاں کہ من ڈاکٹر صاحب اے عوامی چہ تعلق داروکیں ضرور عام مردماں، بلے اے عام ووٹر نہ آں۔ اے تئی نیشنل پارٹی ءِ منی خوش بختی ایں کہ ما آدرانی کارکنی آں، مئے اے کاروان ءِ حصہ آں، بلے واجہ اے تئی کاروان ءِ کیڈر آں، اے تئی کاروان ءِ برین آں، اے تئی کاروان ءِ باندات آں، اے تئی کاروان ءِ تئی اے دیم بروک آں و تئی آؤکیں الیکشن ءَ تئی پارٹی ءِ کامیاب کنوک آں۔ انشاءاللہ ما ہمے امید کناں ڈاکٹر صاحب انچوش گوشت، ما مرچیگا چہ عہد بکنیں چو عابد جان پیما، ما ہر یکے ہر کسی لوگ پہ لوگ تبلیغ والانی پیما بتریں، مسجد پہ مسجد، بیٹک پہ بیٹک، لوگ پہ لوگ، ہر دیہات و ہر قصبہ و ہر گاؤں ءَ کہ واجہ نیشنل پارٹی جھنڈا سر بکنیں، نیشنل پارٹی کلاہ سر بکنیں، نیشنل پارٹی کلوہ سر بکنیں ڈاکٹر صاحب ءَ کہ واجہ نیشنل پارٹی کیت، نیشنل پارٹی دا بلائیں بلائیں گپ نہ جا، نیشنل پارٹی یک کارے ضرور کن۔ نیشنل پارٹی تئی چک ءِ تعلیم ءِ ذمہ ءَ زیریت و تئی شد ءِ پروشگ ءِ بارڈر کاروبار ءِ ذمہ ءَ زیریت۔ من یقین کناں و من امید ایں ڈاکٹر صاحب کہ تو اے کاراں کنے۔